tirinha, colocou lá aquela divertiga, divertiga, esse o Horé, waxaan qabaa inay yimaadaan
oo ay ka doodaan oo codow ka haday taasi dhici weydo ee arrintu waa arrin siyaasadeed ama cod baa lagu kala baxaya ama siyaasadda baa waxa weeye nidaamkaasi aynu hadda ku shaqaynayno guddoomiye gole aynu ku shaqaynayno anugu waxaan qabaa inaan hagaagsano waxa weeye ama qodobku inuu sidii markii hore u tafranaado oo siyaasad ahaan laga wada hadlo ama waa in xildhibaanuhu soo fadhiistaan oo ay ka doodaan oo cod ugu qalo labadaa waxay ahayn waa qalo sekondi haddii cid wax ka maqan yihiin halkan waxaa sicid baan maqlayo oo lay lix kursi baa maxay ahayto yacani nanaga haysa intaasaa meelablo naga haysa waxa weeye waxaan qabaa sicid isagaaba tuurta lagu soo qaado doorashadana xaq uu leeyahay inuu galo labadaa waddo un baana wax lagula heshiin karaa ama waa in sidii dhexdankii aynu ku qaybsannay aynu lagu qaybiyay halka gobolladu ku fadhiyaan qaybtaamu waa inay hado ama waa inay tira gobolka kenya wax ka maqan yihiin waxa weeye isagu malaa siciseen ahaan buu ka hadlayaa de kuwani sool bay mateen hadday caynabaad u dhasheen iyo hadday laascaalo u dhasheen waxa weeye sool uma kuwada fadhiya laakiin waxa weeye gobolkan saaxib laba kursi baa ka maqan maroor sheekh buu kaga maqan yahay waxaan leeyahay labadaa horta halagu soo haddaynu sidii dhexdankii ku qaybinay haddii tirakoo la gelayona anaga wixii naga dhinmo waa noogol haddii wax la leeyahay waxbay ka dhinmay ha laakiin waxa weeye maanta tirakoobkii mayna gaadhin horta waxaan golaa ka codsanayaa waan u soo jeedinaya in labadaa xumoorta lagu soo sekondeed waxa kaloo yana hadda qodobka waxaan u gelayaa markaa qodobadaan u gelayaa raalliga ahaada intaas waxa weeye waa tilmaanta guud saciid baa furay qodobka koowaad waxaan soo jeedinayaa ee ah maaragtay in maxaayta macnaha la macnaynayo ereyada waxaan soo jeedinayaa halka ay ku qoran tahay liis ama liisaska in lagu sii daro ama magacyada codbixiyayaasha marka hore waxa weeye waxaa loola jeedaa liis ama liisaska waxaa loola jeedaa magacyada musharixiinta uu soo gudbiyey xisbi urur ee u tartamaya doorasho mucayan ama magacyada in lagu daro ama magacyada codbixiyayaasha taa waa suusa qodobka afraad ee isla maxay ahaytoy xeerka waa kii ay noo soo gudbiyeen maxay ahaytoy xukuumaddu inoo soo gudbisay qodobka afraad farqada labaad waxaa qornay waa in aan da'diisu ka yaraa 16 sano anigu waxaan leeyahay aan gaadhkeenu waa 15 halkaa 16ka waa in 15 lagu matee farqada shahaada iyaduna waxay leedahay haddii qof aan buuxin shuruudaha codbixintu qaato kaarka codbixinta si khaldan waxa komishanka doorashooyinka qaranku awood u leeyahay inuu ka joojiyo dhiibashada codka maalinta codbixinta marka sidaas la caddeeyo laguna qaro waxaan ahaa halkaa waa inagu sii daro iyo sidaa ay isla qaataan maxay ahaytoy dhammaan maxay ahaytoy commissionka iyo asxaabta wakiilada asxaabta commissionka iyo wakiilada asxaabta isla isla qaataan farqada lixaad isla qodobka afraad
وحيث كان يحضرنا يا حملها بوش بكا قرار كيرا صحيحين والو صحيح فرقد الصدحات ايش لو بضم كافر يا طلاب مدد الشدة ايه كنوش وكوا شخصا وليه وكبر عام السماء انت مركب قولها وكيل الله صحيح وانا الله عصبه ورايسين كراحل وحاكو سيطر يعني مدعا كم اثنين لا بصر التمرة مكي وريوكا كارم كلا لدوهي لكن انا الرب سوتشي دي لكن انا حسوتشي دي مدعا كم اثنين لا بصر وضبك شاني الله تعالى فرغتي صلى الله عليه وسلم فرغت الله عليه وسلم كشري الله تعالى روح الشيخ يا قف كل يوم مع عبو حلال حفظية دورشوين في الدوان قلنت مر مر سينيو شغل الله قمت دينك الله قمت دينك هذه عالو جينا شلوخ دار نوع وكمشون كوكان حلوة كوكان حلوة مر مر سينيو هلقا قدر كهو فهمي ولا واحد يعني مركا هذا قف كيني ها قف كل يوم مع عبو حلال حفظية دورشوين في الدوان قلنت خلال حفظية دورشوين هو مرعاو كوميشن كان وحد وحيو مرعاو يا ودي دورشوين وحيو مرعاو يا حفظية دورشوين في الوانجلينتا سراكيل سراكيل شاي فوق العام هدي انا كمختار كي وأنا أقول لك أنا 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 أقول ايش لو قضوا كاشا يا لباتان وحي الدنيا شحفيسية دور شوية الدنمويك يقول لهم مرنا هون كران شغالين دنمويك جيدا كران حبين حسب عمقور شغلونا على قصوة حلوة يعني وحي الله بدي ينقوة كوميشي بحير كران القصوة بورطي مركا لغاري يقول داد أخوة أهل إنا عالم داد يسوع كي يرأي شاني سدوشي كان وينين meel kalena waxa ku qoray 20 jir waxaan leeyahay hal la iswaafajiyo iyo 20 jir galo tay baa waxa ku xaq ku jira maafare wado ka tobiya la waatay farqadi salaad iyo sadexaad مشاركين تا فقط ده لوال بقولي مشاركين تا هو بدي أنا بحفزية دورشون كيو وكيلا الحس حسبية لما حلي كرو حلي كدورشة ده هذي على قبل يجو إذا فرح بوجه هل كدم لي إذا فرح بوجه دم لي هل قالوا هل قالوا دروب ولا سوتشين شنو يا فقط ده صدحان وحنا دورشون كيو حلي يعني دورشنا الله مدا تقولها وسيرة مدد او حلقة هايو لو سنانتا كقالستو دو واحد لو مرايا سيدو تلمام ايو قضب كافر يا سقاشن فرقد يسا سيديدان ايو قضب كا ليح يا سقاشن فرقد افراد بيدستو تا واحد ايو قضب كا هلقا سعر واس خلافسيه وينو صور شاقلي سيدا كموشن كحلقة لو قا قاعدة ايو وي عاد هاي واتي قضبو هرا سور شاقليا واحد روح الشيخ يعني إن حياة توي لوس على الجدي ملح وينو مركو وكوك عن عم إيد لوس وتشيجي حصار يا جدي جدي داس الصوب على يسا مركاس يا ملح وينو سوتشيجي هل كان السيدا
golaha wasiirada looga qaadayo baa la yidhi waa la mid ahaa marka tani waa inaga raac. هديسي أي دورشة الجو ولا كنا بسوي ويدو
tirada kuraasada loo qoondeeyay gobolkaas waxaa isla u kala qaadanaya saab loo bixiyo sida ay u kala heleen wadarta guriga codadkaas xaydalka waxaana loo raacayaa sida magacyadu liiska ugu kala maraya qaana laga saaraa labada farqadood ha laga saara laba jeerna way qoran tahay oo qodobka horena way ugu qoray oo taallaa ha laga saara haddana marna baad baa lasoo celiyo labadaba ha laga saaraa
دعامنا عارو تتكتشي يلا صوحي بطورشات دعام زيس كريا والبحين تغسل وحاول هذا يا تذكر الله صوم الحاوي دعامنا يلا تشاكوا أي تردي تقبل لقى جوز وحاول الله راعي سيد الله سكر هذا هلا كسارة تقبل دوين تورش كذا دلك هو تورش كذا أما يا وإلا هو ذكرسية لما أورا كرو تسمع عشان كبرت كرو قبل كنا كبرنا و قبل كان هذا كسر تجمع على كذا عين مش فادي تقول كرو تجمع على كذا كرو لا يا هذا بارنا على كذا كرو يا هذا بس كرو على كذا كرو تقول كتير صار صار بس ما تقول يوصل ولا يا بس يجي يوصل ثمن ما هو بس كذا تكذب كذا يعني سكندن هذا فريق هذا وطاع صدق دين هو هذا سكندن وطاع اللي مش بيد يس زيت وين فهمه فرقان دي صدحات كعب عشان هو يسنتي هو راشي يوم كله واو حلو حلو من بابا الله سبحانه وش والله بتشوفه أنا ما قال هذي لو مش رح إلى عدد سكوبي ده وتي أنا كل كان واحد يقول أنا نيا سيد يقول كله نيا ليش كم مش رح حسب الأول كسوف هذا واحد على فتلة على مكة يوم سيد حرفه ما قعد يقول كله نيا يوم تبوك هذا تبرو تبرو ويا سيد حسب مصر تبرو واحد صار لا يبي سجال يا سيدتي وفرقت الصدحات اه شطرلتا قرارات ورشاد روح عصوصا لكمش بالدوشو منتدى قرارات ورشاد وانا ركبنا لان سيدتي طرمى هنروح على سيدتي طرمى هو هي سيدتي وين وصوصا عرف صدر مالموتو سيدي أين أول با صدر مالموتو أكا سيدي ديو طبعا كوين صدر مالموتو ويا لك سوى شيء وضع كا سكن من هنا صدر مالموتو سكن من ويا ويا سيد وهو يرطعي ويا رام بيل أما الله في الوضع اللي بقى يبقى يبقى سكن من كوعة ويا طاطر ومسك الدريسات لكن ما عينا هو طاطر هو يا ما اتوقع انك تريد القضو كشن يا سقاش شن يا سقاش وحله هاي فرغتي صلوات صدحات الله قصا حاجه جبرانتا استعمالك هانتي ذا دنتم شسبيل يوم شرحين تطورنا وما استعمالك هان هانتي ذا دنتم أريمها الله برشاد هدي عارو سيدا اللي تكيد شرعي قال أما شرعي قال أبو طال كلية هاي جديد وحلا يا هاي الله قصا يعني دي وما استعمالك كل يعني بدا هان وكل يعني الله قبل هانتي ذا هانتي ذا دنتم قرن وما استعمالك والله طبعا انت اول الوقت سكند لكن هذه هاي هذه سنين كم شهر لو تشتري يوم حالة يا صاحبي وهو يقول لك بشر يا سكاش فرقت لي صلوات يا صدحات روح على شو الله شو افضل فرقت افراد بقى شيء ممكن ما نحن نريد ان تلا غير انت وما استعمال كران اريما الله برسول سلاح الرسول كافيو انت اسال ما شاء الله يا صاحبي الله يا صاحبي وضو كان ايش يسك عاشق عدة عوود أولى قانان مونم وضو بخاصنا الله قصر عليهم وي النبو حسب ودحير بولي سيدو حور وصار ايو ايو قانان في سي وحي سي سيقو طار وضو بخاصنا ايش يسك عاشق ماشي الله قصر عليهم حسب يدك عمولي وايو قدوه ده
sida qaraarka loo ururinayo iyo sida ay isula xisaabtamayaan iyo waxaas ay ka hadlay. Waxaan markaa qaraarkooda iyo sida ay u xisaabtamayaan iyo siday halaga saaray, ilaa xeerka halaga saaraan la yaqaan. Waa xisbiga, xeerka xisbiga iyo waxaasaa sheegay, laakiin xeerka qaranka halaga saaraan la yaqaan. Waa 69 qodobada sheegaya ee ka hadlaya cidda awoodda u leh qaraarka ururinta xisbi ama urur. ama xog
أما قف كله حب في سبعة شيء قف كله قف كله لما بركان كم على طول يا قف كله أما حب قف كله وبنك شيء مثل ما قلنا هاي الأشياء كنا يوم كنا بس في بلد ودهو ومحيط يسمو عن هاي هو مثل أما سوى عادلة أما وضعي في هذا والله يا رئيس كل قوة بكثير من تنبيه النقاط تصير تسوق مرجع أما بوف على حب أما بوف كلام هو حب شيء الضوء أما وضعي أما عادل يعني أما وضع ميرين أو بوف كلام حب سبيك شيء يستغل هو إعدادة سكوك على وتقدير ساسو على الله سكدد صحوي واحد راعينا يا وعب سوتشي دين يا بضب كليب وعب ما أنت وحوي هبكل وإلا راعو habkan isha uu soo qoray inuu ku baasan yihiin ee sidii doorashooyinka hore ka dhacay ee midan ka arkay runka tii madaxweynaha oo qabay ee may keenin ku dhigay doorashooyinka may keenin kombiyuutarka iyo qofkii isha lagu hubinay waxaas ka ahay xalada haddu jiray taasoo ka yimid marka waxa soo jeedinayaa in waa la qeynayaa in la keeno قرب كيش اللي مهمين ومر في قفك الساعة وعيو خارج كوي مدوي قفك وجه يسي لما هو بكرك ضد بدن ما وجه قولي سعر الله بكرك سيدا عودي كميش كدور شوينكو وإيري قضب كاوي لغو صدراء وإيري لغو صدراء وان سنجرين انا وسوچي دينا وإيري لغو صدراء وإيري شاء الله سعراء الله بيا قفك إن قفك وهو كان صوت سكندي وايد دك وجهك ورسوك سكندي سكندي معلومات كان اوردر دك وجهك كان تاس بس شو تشيل يا سكندي والسلام عليكم السلام عليكم ورحمه الله وبركاته